أب مبل رابعي كفل زمن استحانت أو قرب كريستيان صفحته 16 مترو ب 13 مترو تخون نوحات كاستو 7 مترو زخونن زرقاقة طباب زوم نجستات زعرفون تግራይ إلون إثيوبيا مبقول سلط أنا عالم مخانا زملختن እዩ أبرهان نصبحان نزي أزيو زقرم سنهنس أو تحسو زلو بيت كريستيان نمهنات أمنا أدماس زبهال مسارحي كم ستقامو مزاقبت تاريكن أبوتات حيمونتن يبرو بيت كريستيان زي براعي كفل زمنيو الصراحة هو دماي أبرها واصبها مالت نايت انقت كريستنا أميو بي قدميو نورس مونغن إيزانا سايزانا زيت كريستيان زي لها نصوه بالتطمق يوم أبرها واصبها أبرها لإيزانا سايزانا أصبها أيو توحيد انقت كريستنا ب 325 انقت كريستنا أبا سلاما أباس كوينوم نساتهم دما نقستات كوينوم بزي مخنياتو زي أكسم تسرحت الله بيت كريستيان زي دما بدمنا لا تصعانو عد እግዚአብሔር ድሳት ኮይኖም ተወለሰ ለሃፍቲ ለአይምሮ ለጽቦ ለሕና ይፈጠሪ ካብ ፍጥረትና ብዙሕ እዩ ግንዚያቶም ቅዱሳት ኮይኖም ተፈጢሮም ተጠምቆም ህዝቢ ኢትዮጵያ በሙሉ ዘይሮም ተጠምቀተለው ቤተ ክርስቲያን ግን ምሳኩስም በሓደ እሱ በወርቀሚ በወረሮሚ ገንዘም ለሃው በኺላታት ካብ ጢሮ አዳል ባህል ሀገር ካብ ውጭ ሀገር መጽኦም ተሰርሕወተለው እዚ ግን ተጥበብ ጌታ ኢየሱስ ክርስቶስ ለአተም ሂው ብራዓይ ክፍለ ዘመን ተሰርሐ ቤተ ክርስቲያን ስለዚህ ተሰርሕተለው ያው መስርሒው ደማ ተመሳርሒ ፍሉዚ ልፈርፈረ እምነ አድማስ ይልባል አበይከም ደሎ አው የውዚ የለ ወይ ካሊ ኻፍተን ቅርሳት ወዚ የለ የተቀመጠ ቶም ካለ ተሰርሕሎም ኖሩ ለተገባሪ ተአምር መስቀል ባህል አብርሃ ዋጽባህና አባ ሰላማ ሐይዞም ለዞሩ ጥንቀት ክርስትና ለጥማማ ሻዓዛው ዝርከብዩ አምዝየምና አለ እና አንሱ ግን አበይከም አመጣ ጌታ ኢየሱስ ክርስቶስ ሄወም ጌታ ኢየሱስ ክርስቶስ ወሲል ባይሆን ለኡመት አመጣ ወምድረገነት ይምጽ ሄወም ይልባል በዘመንገድ እዚ ግን ተሰሪሑ ቤተ ክርስቲያን አብርሃ ወአጽብሃ ሰለስተ